السلام عليكم. اليوم ان شاء الله نشوفوا une nouvelle vidéo. Bien sûr, هاد la vidéo, bien sûr, c'est la deuxième épisode de la gestion des stocks et des approvisionnements. كنا درنا البارتي الاولى كنا هضرنا فيها على لا لوا يعني لا ميثود ABC ولا لا لوا دو باريتو 20-80. اليوم ان شاء الله في deuxième épisode ولا في deuxième partie غنشوفوا لو موديل دو ويلسون. دونك في هذا لو موديل دو ويلسون قبل ما نهضروا على لو موديل proprement dit, qu'est-ce qu'on va faire? On va d'abord parler du coût de stock. Donc شنو هما لي كومبوزون ديال لو كود ستوك اولا التكلفه ديال التخزين. دونك عندي اول حاجه اللي كتدخل في الكود ستوك كاين البري داشا دي زيليمون، يعني بشحال شريت داك لي زيليمون، واش ماتيير بروميير ولا كونسومابل، ولا مثلا الا كانت اونتربريز كوميرسيال بشحال شريت لي مارشانديز. Deuxième élément, c'est les frais d'obtention des approvisionnements. ملي كنقول لي frais d'obtention يعني بشحال اللي داخلين مع اللي داخلين في الكود داشا، يعني البري داشا بلس لي frais داشا. عندي لو كو دو بوسيسيون دو ستوك. ملي كنقول كو دو بوسيسيون ستوك انني مثلا في العود ما كان عندي مثلا واحد 1000 درهم 2000 درهم 10000 درهم، هذيك 10000 درهم في العود ما نحطها مثلا جو في لا بلاسي على بانك ولا انفيستيها في شي حاجه، جو لي انفيستي في ستوك. دونك هذوك لي زانتيغي اللي كانوا غادي يجوني غيكون عندي هو لو كو دو بوسيسيون دو ستوك. اي اونفان سكون ابل لو كو دو بينوري. شنو هو لو كو دو بينوري؟ هو انني مثلا ملي كيكون عندي ستوك وكيتقادى لي ستوك وما كنلقاش باش نخدم، هذوك الخدامه اللي ما كيخدموش كيبقاو كيتخلصوا، بيان سور خصني نخلصهم. هذوك لي ماشين اللي ما كيخدموش، دونك عندي واحد لو كو اللي كينتج على داك البينوري. شنو هي لا بينوري؟ البينوري هو فاش كيتقادى ليا لو ستوك. دونك كيفاش كنديروا؟ نحاولوا نجمعوا هاد لي زاليمون، مثلا بري داشا بلس لي فري دوبتونسيون دي زابروفيزيونمون كيدخلوا في سكون ابل لو كو داشا. مثلا الناس اللي داروا الكو كومبلي في الكونتا اناليتيك ولا في الكونتا جيستيون بالنسبه للناس ديال البي تي اس. دونك الكو داشا اش كيساوي؟ هو البري داشا بلس لي فري داشا. داكوغ. ملي كنقول فري راه ديريكت يا انديريكت. دونك هادو كيعطيوني سكون ابل لو كو داشا دي زيليمون ستوكي. Concernant le coût de possession de stock plus coût de pénurie, qui est ce qu'on appelle le coût de gestion de stock. Donc, le coût de stock, عندي le coût d'achat ديال les éléments stockés, شحال تقاموا عليا اللي فيهم prix d'achat plus les frais d'achat. زائد le coût de gestion de stock. شنو هو هذا le coût de gestion de stock؟ هو le coût de possession de stock زائد لو كود بينوري. حنا من بعد غنشوفوهم اون ديتاي، لان مثلا ملي كيكون عندي ستوك خصني نخلص المغازيني، الا كنت كريت لونطروبو خصني نخلص له الكرا ديالو، الماء والضوء اللي كيكونوا كنستعملهم. بارفوا كيكون عندي ستوك كيخصهم حاجه مثلا دي فريغو، بارفوا كاين شي ماتيير ولا دي مارشانديز اللي خصهم السخونيه، دونك كندير لهم دي شوفاج ايتترا. دونك الا زدت هاد لو كو داشا بلس لو كو جيستيون ستوك كيعطيني لو كو دو ستوك اللي هو لو كو توتال. Très bien. Donc, récapitulons le coût de stock. Le coût de stock fait le coût d'achat des éléments stockés plus le coût de gestion de stock. Le coût d'achat fait le prix d'achat plus les frais d'achat. Le coût de gestion de stock fait le coût de possession du stock et le coût de pénurie. Très bien. Nous avons le coût de passation, toujours le coût du stock. Nous avons le coût de passation ou de lancement des commandes. Quel est le coût de passation ou de lancement des commandes? Maintenant, je vais lancer la commande. Bien sûr, je dois contacter le fournisseur, parfois dire appel d'offres, mais je contacte des fournisseurs, qui jouent des fournisseurs 5 ولا 6 وكندير لهم واحد يعني الكونكورونس بيناتهم، واحد النيغوسياسيون باش كنختار احسن فورنيسور. دونك هادشي كله عنده واحد المصاريف. بحال هاد المصاريف مثلا لي فري بوستون الا كنت كنصيفط باغ بوست، الفري ديال التليفون، مثلا الا درت نيغوسياسيون هذاك الانسان اللي كيدير نيغوسياسيون خصني نخلصو، اذا كانوا دي ديبلاسمون ايتترا. دونك نمشيو من واحد ليكزامبل. Si le coût total de lancement du stock est de 12 000 dirhams et le nombre de commandes est 100 commandes, الا كانوا ان عندي 100 كوموند قاموا لي ب 12 000 درهم، هذه لو كو دو لونسمون. تنهضر على لو كو دو لونسمون، هما المصاريف اللي قلت دابا، مثلا الفري ديال التليفون، فري دو بوستو، مثلا الفري دو ريسبسيون، الا كان شي عشاء مثلا داك لو فورنيسور عرضنا عليه العشاء ولا. دونك هادشي كلشي كيدخل في لو كو دو لونسمون. دونك باش نلقى باغ كوموند اش كندير؟ كنشد هذاك لو كو توتال على النومبر دو كوموند كيعطيني 120 درهم باغ كوموند. تري بيان. دونك علاش كيهمني نعرف لو كو باغ كوموند؟ السؤال
غادي نجاوبوا عليه من بعد. علاش؟ لانني من بعد غيولي عندي واحد دينام، واش نشري بزاف كل مره بكونتيتي قليله ولا نشري مرات قلال بكونتيتي كثيره. تيولي عندي هنا واحد الهاجس، واش ندير هذه ولا هذه. من بعد غنوصل لها ونهضروا عليها في وقتها. دونك concernant le coût de stock, pardon, donc c'est la définition. Donc le coût de passation ou bien le coût de lancement, il s'agit généralement du budget de service d'approvisionnement divisé par le nombre de commandes. Donc le budget اللي معطيناه باش يديروا الباساسيون دي كوموند على النومبر دو كوموند كيعطيني بشحال تقابلي كل كوموند. Très bien. Le deuxième coût, c'est le coût d'acquisition de la commande. Le coût d'acquisition de la commande, il existe deux approches différentes selon que l'on se place dans une optique industrielle ou là commerciale. علاش؟ لانني شفتو قبيله فاش قلت لكم كو داشا بلس لي فري داشا. هذه ملي كنكونوا نهضروا على في لوبتيك كوميرسيال، لكن ملي كنهضروا في لوبتيك اندستريال كتولي عندي لو كو دو برودكسيون. دونك عندي لو كو unitaire d'acquisition ou bien le coût unitaire de fabrication. نشوفوا le coût unitaire d'acquisition, c'est le prix plus les frais de transport, plus frais de douane, plus assurance, plus frais d'emballage, plus etc. etc. Donc, يعني بصفة عامة c'est le coût d'achat unitaire bien sûr. علاش كنحتاجوا unitaire؟ on va voir باللي كنخدموا بالكو unitaire غنشوفوها في ليكزامبل، لانها هاد لو كو unitaire غنشوفوه على حسب كل مره وشحال غنشريو. بالنسبه للحاله ديال الانتربريز اندستريال ما كتريزونيش بالكو داشا، كتريزوني بالكو دو فابريكاسيون. On distingue trois types de coûts intermédiaires. Qui est le coût de la main-d'œuvre directe, qui est le coût du matériel ou bien d'acquisition du produit, qui est les frais généraux de fabrication. Donc, ملي كنقول هنا le coût d'acquisition ديال le coût d'acquisition ديال الماتيريال اللي كيدخل في لا برودكسيون، عاد زائد les frais généraux de fabrication. ملي يكونوا les frais généraux de fabrication c'est كل ما كيتعلق من les charges de fabrication. Très bien. Troisième coût, c'est le coût de stockage. Le coût de stockage est obtenu par la somme de trois coûts distincts. Le coût d'option, qui consiste dans la décision d'investir dans les stocks plutôt que d'obtenir les intérêts de la banque ou d'investir dans un autre projet. هنا مثلا عندي 1000 راني قلتها لكم قبيله، عندي 1000 درهم، عندي الحق يعني الشوا اللي عندي يا اما انفيستيها في ستوك، يا اما نبلاسيها في لا بنك، يا اما par exemple dans un autre projet. Donc شنو هو le coût d'option؟ le coût d'option est égal à مثلا لهذوك لي زانتيغي اللي كنت غناخذهم لو كان ما شريتش ستوك. دونك الفلوس فاش كنانفيستيهم في ستوك كنحسب لهم لانتيغي ديالهم كيعطيني ce qu'on appelle le coût d'option. D'accord? J'ai opté pour investir dans le stock. Donc هذه c'est une option اللي عندها تكلفه ديالها. Très bien. Deuxièmement, coût d'entreposage. اش كتعني le coût d'entreposage؟ دونك مثلا ملي كان لي ستوك ديالي مثلا ديال الماتيير بروميير ولا ديال المارشانديز، الا كنت كوميرسيال، الا كنت انتربريز كوميرسيال، جينيرالمون خصني واحد المكان فين نحط فيه هاد الستوك. دونك هنا هذاك المكان كيفرض عليا واحد المجموعه ديال المصاريف. داكوغ؟ هاد المصاريف يعني خصني ليسباس، خصني مثلا او الكتريسيتي، خصني السالير ايتترا ايتترا. كاين عاوتاني لو كو دو ديتونسيون. بالنسبه لو كو دو ديتونسيون هو شنو هو عنده علاقه بلونفيرونمون بور بروتيجي لو برودوي. كان واحد البرودوي خصو يبقى برد، مثلا لي بواسون خصو يكون عندنا واحد دي فريغو، او بيان بارفوا كاينين دي برودوي اللي كيحتاجوا واحد لا شالور معينه، واحد دونك خصهم دي شوفاج. كاين parfois des produits les stockages ديالهم كيؤدي ce qu'on appelle l'obsolescence. يعني مثلا واحد التليفون بورتابل ولا واحد لي بي سي ولا الا ستوكيناهم غير شهر كانت القيمه ديالو 100، من بعد شهر كتولي القيمه ديالو 60. علاش؟ لان بانت واحد لا تكنولوجي نوفيل. دونك كنقولوا ce qu'on appelle l'obsolescence. Donc manutention, salaire etc. هادو ce qu'on appelle le coût de détention. Donc récapitulons, le coût d'option فيه ثلاثه، الكود ستوكاج فيه ثلاثه. الاولاني الكود اوبسيون، يعني التكلفه بانني عوض من انني بحال داك التكلفه اللي غنخلصها بما انني اختاريت ندير الفلوس ديالي في ستوك. الثانيه لونتربوزاج، المكان ولا لي سباس اللي غنستوكي فيه لي ماتيير بروميير وبيان لي مارشانديز. ثالثا لو كو دي ديتونسيون، يعني هذيك لا ديتونسيون ولا هذيك الديتونسيون يعني انني شاده داك الستوك كي
يفرض عليا واحد المجموعه ديال المصاريف. قلت لكم مصاريف اللي عندها علاقه بالobsolescence، عندها علاقه مثلا شوفاج، غفواديسمون، عندها علاقه بالصالير ديال المغازينيه، عندها علاقه بالكرا الى كان الى اخره. تري بيان. اش بقى لي دابا؟ لو كو دو بوسيسيون دو ستوك. كونسيرنو لو كو دو بوسيسيون دو ستوك هو داك الكو ديال انني كنمتلك داك لو ستوك. Ce coût correspond aux divers frais générés par la conservation de produits en stock et mobilisation de fonds. يعني هذه كتشبه لي زيليمون اللي شفنا. immobilisation دي فون شنو هو؟ الستوك راه فلوس مخبيه، يعني واحد كابيتال اللي immobilisé، راه كابيتال محطوط في الستوك، زائد دوك لي مويان ماتيريال، زائد لي ديبريسياسيون ايتترا ايتترا. هاد لو كو دو بوسيسيون جينيرالمون كنحسبوه بان بورسونتاج، بحال كنقولوا 50%، باردون ما كتلحقش 50%، مثلا 10%. اش كتعني؟ كل 100 درهم ديال ستوك كتكلفني 10 دراهم ديال لو كو دو بوسيسيون. تري بيان. دونك كوبوسيسيون ايغال طو دو بوسيسيون فوا لو ستوك مويان. غنشوفوا من بعد كيفاش كنحسبوا لو ستوك مويان. دونك بصفه عامه الكو توتال سي كو دو باساسيون دي كوموند بلس كو دو بوسيسيون دو ستوك بلس كو داشا. دونك اش كيساوي؟ سي كو داشا بلس كو دو بوسيسيون بلس كو دو باساسيون دو كوموند. هنا بور الهدف من هاد اللي قرينا دابا هاد لي ستوك وهاد لي كو هادو، لاننا باغيين نوصلوا للموديل ويلسون. داكوغ. دونك حنا عندنا لو كو توتال هو الكو دو باساسيون بلس كو دو بوسيسيون دو ستوك. شنو اللي حيدت هنا؟ حيدت هاد الكو داشا. علاش؟ لان كيما بغى يكون النوع ديال انني نشري بزاف المرات بكميه قليله ولا مرات قلال بكميه كثيره، الكو داشا كيبقى نفسه. بما انه كيبقى نفسه، دونك ملي غنجي ندير لوبتيميزاسيون، الكو داشا بالنسبه لي سي اون كونستانت، سواء في الموديل الاول ولا في الموديل الثاني. ولهذا ملي كنجيو نديرو لوبتيميزاسيون وكنحسبوا سكون ابل لا ديريفي، كنحسبوا الكو توتال هو الكو دو باساسيون دي كوموند بلس لو كو دو بوسيسيون دي ستوك. تري بيان. دابا نشوفوا لا ريبريزونطاسيون غرافيك ديال لو موديل ويلسون. علاش بديت بلا ريبريزونطاسيون غرافيك؟ على الاقل باش تكون عندنا واحد الفكره على اشنا هو هذا لو موديل ويلسون. دونك في هذا الموديل ويلسون شنو قلنا؟ كود باساسيون بلس كود بوسيسيون كيعطيني الكو توتال. دونك تيكون عندي الجرافيك هو هذا. كندير واحد الجرافيك الاول، هاد لا كورب هادي كتعطيني لو كو دو باساسيون دو كوموند. لاحظ معايا الكو دو باساسيون كل ما كيتزاد النومبر دو كوموند كل ما التكلفه كتقل. باغ كونطخ لو كو دو بوسيسيون كيتزاد. علاش كيتزاد؟ حيت كل ما كيتزاد لو نومبر كل ما كيتزاد لو كو ديال البوسيسيون دو ستوك. الكو توتال اش قلنا؟ هو الكو دو باساسيون بلس كو دو بوسيسيون. دونك كندير هاد لا كورب، كنحسب لا كورب الكو توتال. غنديروا واحد طابلو، واحد ليكزومبل اللي غنديروا فيه هادشي. دونك تندير لا كورب الثالثه. دابا انا باغا نوصل لوبتيموم. شحال الكميه الاقتصاديه ولا لوبتيموم ولا الكونتيتي ايكونوميك ايديال اللي خصني نشري انا، اللي غتكون يعني لوبتيموم، سكون ابل النومبر اوبتيموم دو كوموند. اش كندير؟ رسمت هاد الجرافيك، درت لا كورب الاولى، درت لا كورب الثانيه، درت لا كورب الثالثه، ياك؟ اش كنجي لهاد التقاطع وكندير له الاسقاط ديالو بيان سور على لا كورب ديال لو الكو توتال. دونك هنا كندير الاسقاط كنلقى لو نومبر بيان سور اوبتيموم دو كوموند. داكوغ. الكو دو باساسيون on va voir في ليكزامبل ديالنا اش كيساوي الكو دو باساسيون. y1 اللي هو هذا كيساوي P fois N. سي البري unitaire ديال لا كوموند فوا لو نومبر دو كوموند. بالنسبه ل y2 سي CI sur 2N. شنو هي CI sur 2N؟ CI هذا شنو اللي قلت لكم قبيله؟ هو البورسونتاج. البورسونتاج ديال شحال لو كو دو بوسيسيون اون بورسونتاج. مثلا قلت لكم قبيله 10%، يعني كل 100 درهم كتكلفني 10 دراهم. هنا علاش قسمنا على جوج؟ قسمنا على جوج باش نلقاو لو ستوك مويان. داكوغ. هنا قسمنا على ان، يعني قسمنا على النومبر دو كوموند. دونك باش نزيدو نفهمو اكثر غنديرو ان اكزامبل. دونك بالنسبه للموديل ويلسون
il s'agit d'arbitrer entre le coût de possession de stock et le coût de passation de commande. قلت لكم هنا يعني باش نجيبوا من الاخر اش كتعني شنو الدور ديال هذا الموديل ويلسون. كيقول لي واش نشري بكميه قليله بزاف المرات او لا نشري بزاف مرات قلال ولكن كميه كبيره. دونك كندير واحد لاربيتراج يعني كيعطيني شكون نختار واش هذه ولا هذه ما بين البوسيسيون ديال ستوك ولا الباساسيون دو كوموند. دونك حنا الموديل ويلسون عطانا واحد الطريقه علميه كيفاش نختاروا شحال من كوموند نديرو. واش مثلا باغا نشري مثلا غنشوف ليكزومبل ديالنا مثلا باغا نشري 300 في العام واش ندير كوموند مره واحده في 300 ولا جوج مرات في كل مره 150 ولا ثلاثه المرات كل مره 100. دونك اون فا فوار لا ميثود ديال ويلسون. هنا الموديل ديال ويلسون باش نقدروا نطبقوه عندي 3 ايبوتيز. يعني باش نقدروا نطبقوا هذا الموديل اللي اقترح علينا ويلسون خصنا 3 حوايج. اولا لا كونسوماسيون خصها تكون ريغوليير اي كونو افيك سيرتيتود. يعني خصنا نعرفوا مثلا لا كونسوماسيون ديال العام خصني نكون متاكده منها وخصها تكون ريغوليير ماشي شهر 500 وشهر 1000. خصها تكون ريغوليير يعني تقريبا كتمشي بحال وخصها تكون معروفه ومؤكده. دوزيامون لا ريبتور دو ستوك ني با انفيزاجي. هنا ما كناخذوش بعين الاعتبار غتكون عندي ريبتور يعني كنخدم على اساس ما تكونش عندي ريبتور. Troisièmement, le coût de passation de commande est fixe. يعني إذا كان le coût de passation مثلا في العام ني با مثلا درت 5 الكوموند وكل مره كتقام عليا لا كوموند بثمن جو بو با utiliser الموديل ويلسون. يعني هذا الموديل ويلسون ملي استعملناه راه على اساس ان le coût de passation de commande est fixe et que le coût de possession du stock est fonction de la quantité stockée et de la durée de stockage. يعني ان le coût de possession عنده علاقه بلا quantité stockée. باغ كونطخ اللي ما كانش عنده علاقه يعني ما نقدروش نطبقوا الموديل ويلسون. وان عاوتاني عنده علاقه بلا دوري دو ستوكاج شحال المده اللي كنستوكيو فيها هاد لي ماتيير بروميير ولا لي مارشانديز. تري بيان. اني ليفولوسيون دو ستوك اي لا سويفونت. شوفوا معايا هاد الشيما. دونك لاحظ معايا هنا في لو مومون ديال ستوكاج شوفوا النيفو دو ستوك حنا كنستعملوا كنطلقوا هنا. شوفوا هنايا في هاد لا بيريود هادي كنكون درت لا كوموند هذا الداري باش توصل ليا لا كوموند. هنا كتجيني الليفريزون. نهار اللي جات لا ليفريزون عاوتاني كيبقاو دائما كيمشي هكا انترفال. هنا هذا هو سكون ابل لانترفال اونتر دو ليفريزون. دونك هنا كوموند وصلنا لواحد المستوى سي لو هنا ديال الستوك درنا لا كوموند ليفريزون. لو جور اللي جات الليفريزون هي هذه وانسي دو سويت كيبقى غادي نيفو ستوك هكا دائما هكا وكيرجع. تري بيان. هذا غير الشيما ديال l'évolution du stock. D'abord, le modèle Wilson donne la quantité économique ou quantité optimale ou encore l'eau économique qui minimise le coût de stockage. حنا باغي نوصلوا لواحد لا كونتيتي اللي كتسمى لا كونتيتي ايكونوميك اللي كتسمى كونتيتي اوبتيمال اللي في المستوى ديال هاد لا كونتيتي غيكون عندي اقل تكلفه ديال ستوك. Cette quantité est égale à racine carrée de 2 fois C fois F sur P fois T et le nombre de commandes ou cadence d'approvisionnement Cn égale C sur Q long. C c'est la consommation annuelle en quantité. Donc, 2 fois la consommation annuelle. F le coût de passation d'une commande. T taux de croissance du stock. Le coût d'un article stocké هو P. Très bien. D'abord, disons un exemple. Vous travaillez dans un magasin de distribution et vous gérez un stock de CD. Vous disposez des informations suivantes. Ces informations doivent être obligatoirement fournies. يعني باش نقدر ندير انا الموديل ويلسون خص يكون عندي واحد المعطيات. اولا عطاولي la quantité vendue 300 par an. Le coût de passation d'une commande 2 dirhams. Le prix d'achat unitaire d'un CD il y a 2,20 dirhams. Le coût de détention du stock, le coût de détention ou de possession, c'est 10% du stock moyen. Très bien. D'abord, solution, on a un tableau. هذا لو طابلو بيه باش غنعرفوا
الكونتيتي اوبتيمال. تري بيان. دونك شنو غندير هنا؟ كنحط كاع الحالات الممكنه. دونك انا درت من واحد، نقدروا نديرو حتى ل 12، نقدروا نديرو حتى ل 10. داكوغ. دونك الا كانت عندي النومبر دو كوموند في العام وحده وانا محتاجه 300، دونك ستوك انيسيال غنعتبرو دائما عندي ستوك انيسيال، صافي ما كان عندي والو، دونك زيرو. ستوك فينال يعني اني غنشري 300، دونك تيولي عندي لو ستوك موين سي 300 بلس 0 سي 150. دونك على بها قلت هاد لا كاز 4 ايغال لا كاز 2 بلس كاز 3 ديفيزي بار 2. لو ستوك موين ان فالور هو لو ستوك موين ان كونتيتي فوا البري يونيتير. البري يونيتير عندي شنو هو؟ 2.20. ها هي سي 4 سي لا كاز 4 فوا 2.2. هاد 2.2 راه ماشي دائما، هي دابا في ليكزارسيس ديالنا عندنا 2.2 لكل سي دي. دونك 150 فوا 2.2 كتعطيني 330. لو كود دو ديتونسيون قالوا لي 10% من ستوك موين، دونك كنشد هذه كنضربها في 10% عطاتني 33. لو كود باساسيون دو كوموند شنو قالوا لي؟ كل كوموند كتقام عليا ب 1 درهم. انا شحال عندي من كوموند؟ عندي وحده، دونك ها هي 2 درهم. لو كود توتال اش قلنا؟ لو كود توتال سي le coût de détention plus le coût de passation de commande. Donc 33 plus 2, ça donne 35. La quantité économique à commander, c'est 300 divisé par le nombre de commandes. هي 300 على واحد عطاتني 300. Très bien. نمشيو عاوتاني. إلا كنت غندير دو كوموند توجور 0 دو كوموند 300 على دو كوموند صافي ديرو خصني 300 على جوج مرات. كل كوموند خص تكون فيها 150. 150 بلس 0 سي 150 سور 2 سي 75. ان فالور غنشدو هادي نضربوها في 2.2 سي 165 فوا 10% عطيني 16.5. دو كوموند كل كوموند ب 2 درهم شحال غتولي عندي؟ جوج في جوج غتعطيني 4. كو توتال 16.50 بلس 4 درهم ça donne 20.5. Quantité économique, c'est 300 divisé par le nombre de commandes, ça donne 150. Lorsqu'on opte pour 3 commandes, donc quantité, le stock moyen, c'est 50. C'est 100 plus 0 sur 2, c'est 50. En valeur, 50 fois 2,2, ça donne 110. Fois 10%, ça donne 11. 2 fois 3, nombre de commandes, 6. Qu'au total, 16 plus 6, c'est 17. 300 sur le nombre de commandes, c'est 100. Et ainsi de suite. Pour 4, donc, 4 commandes, c'est 300 sur 4, c'est 75. Stock moyen en quantité, c'est 75 plus 0 sur 2, c'est 37,5. Stock moyen en valeur, c'est 37,5 fois 2,2, ça donne 82,5. Le coût de détention, c'est 82,5 fois 10%, ça donne 8,25. Le coût de passation de commande, c'est 4 fois 2, c'est 8. 8 plus 8,25, ça donne 16,25. 300 sur nombre de commandes sur 4, ça donne 75. Très bien. Sur 5, c'est-à-dire lorsqu'on opte pour 5 commandes pendant l'année. Donc, 60 sur 2, ça donne 30. 30 fois 2,2, ça donne 66. 6,6, 10, 16,6. Et 300 sur 5, ça donne 60. Qu'est-ce que vous constatez? Que le coût total est en baisse jusqu'à le nombre de 4 commandes. Et par la suite, ça va augmenter. 16,6, 17, 18, 71 et ainsi de suite. Donc, le niveau à partir duquel le coût total commence à augmenter est l'optimum. Donc, l'optimum, c'est-à-dire l'entreprise, la quantité économique à commander, c'est 75 pour 4 commandes. C'est-à-dire l'entreprise, pour avoir le niveau de coût le moindre, ou bien le meilleur coût, ou bien le coût le plus bas, c'est en commandant 4 commandes, en optant pour 4 commandes à 75 chacune. Donc, il y a la méthode Wilson. Très bien. Donc, pour cette partie, juste, je vous ai montré comment on a calculé. C'est presque la même chose lorsque je vous ai montré ici.
par case en rouge. Donc, pour chaque case ou bien chaque colonne, je vous ai montré comment on calcule, on fait les calculs pour chaque colonne. Très bien. Donc, c'est presque la même chose. Ici, on est arrivé jusqu'à 12. Un conseil, dès que vous arrivez, par exemple ici, normalement, on aurait, c'est obligatoire, ou bien il vaut mieux s'arrêter au niveau 5. Pourquoi? Parce que le coût va augmenter juste après 16,25. En conclusion, le nombre de commandes le plus économique est 4 commandes à 75 articles par commande. Dans l'exemple, il aurait été possible d'arrêter les calculs à la ligne 5 commandes. En effet, le coût total baisse jusqu'à 4 commandes et augmente à partir de la 5e commande, ou bien à partir des 5 commandes. On va finir avec les limites de cette méthode. Généralement, les limites de cette méthode résident dans les hypothèses sur lesquelles, ou bien qu'on doit respecter pour appliquer la loi de Wilson. Donc, pour la loi de Wilson est difficilement utilisable. Pourquoi? Parce que il faut impérativement que les ventes annuelles soient connues et certitudes. هذه هي l'hypothèse الأولى. قلنا أن باش نقدروا نطبقوا خاص les ventes نكونوا عارفينهم ويكونوا certaines. Deuxièmement, les sorties ou bien les ventes soient régulières, ce qui n'est pas toujours le cas. لأن ما عمرنا ما يمكن أننا نبقاو نبيعوا دائما régulièrement 100 في كل شهر. مرة 100 مرة 120 مرة 150 etc. Les délais d'approvisionnement soient stables. Alors que ce n'est pas le cas. دائما ما يمكنش ان الديلي parfois يكونوا des problèmes عند le fournisseur, parfois تكون je sais pas moi des problèmes مثلا livraison etc. Le prix d'achat unitaire soit indépendant des quantités commandées, alors que ce n'est pas le cas. Généralement, le prix unitaire est fonction des quantités. نقدر إذا شريت 1000 j'achète مثلا في المثال ديالي 300 je peux par exemple في la commande مثلا 300 شريت 2,20 نقدر إذا شريت مثلا دي كوموند مختلفين مثلا 75 الاولى نقدر نشريها ب 2,50 نقدر المره الجايه نشري ب 2,60 الوغ كو دونك هاد لي زيليمون اللي تبازا عليهم لو موديل ويلسون سون ديفيسيلمون ابليكابل وهادو من بين العيوب ديال لو موديل ويلسون دونك سو سون دي ليميت دو لا ميثود او بيان ديال لو موديل ويلسون. Voilà, c'est tout ce qu'il y a concernant le modèle Wilson. Merci pour votre attention. N'oubliez pas d'aimer la vidéo, de la partager et de s'abonner à la chaîne.